چیئرمین اسٹینڈنگ کمیٹی برائے انڈسٹری سید حفیظ الدین نیمگا ایرانی ڈلو شہر بیپاری مردمانی شرپا شپی شام دیگوتا مراگشہ ایرانی وزارت مائنز اینڈ منرلز مشیر حمید آصفی کونسل جنرل ایران کراچی اکبر عیسیٰ زادہ وزٹری گروپ چیئرمین احمد اقبال بلوچ و عیدگاہ مہمانہ شرکت کو تحت جان سلام ٹی اے بنجائی وزیر مصطفیٰ کمال گشتہ پاکستان و ایران دونوں انگسیادی معاشی کمک گیش محکم کرے گی بلوچستان دمک بارکھانہ تیرگواری دو جتائی ویلا دو ورنہ بیران تفصیلات ردا گست گروچ رکھنیان ناشناسی مردم تیرگواریا یک ورنے کوشک بتا جبکہ دومی ویل بارکانہ سور مراگشہ تیرگواری چا یک مردمی بیران بتا بلوچستانی ضلع موسیٰ خیلہ حیزہ وبا شنگ بتا وبا شنگ بوگچا اشت مردم بیران کامر دا بیران بوتے کی مردم شش چک کو دو مردین ہوارا صوبائی وزیر صحت وقت محمد کاکڑ و سیکریٹری صحت مجیب پانی زیہ بلوچستان سرمایہ کاری بورڈ کارگ سے ترتاب کتک وائس چیئرمین بلال خان کاکڑ سی او قائم لاشاری گندنن کتا گندنندہ بلوچستانی شعبہ جان سلامتی نجی سرمایہ کاری امکانات سرات تفصیلی غور کرنے بیتا تربتہ مکران میڈیکل کالج سپلیمنٹری امتحانات آسرا 4 نودر برا فیل کن کے فیصلہ خلاف نودر بران احتجاج ہفتوی روچہ چبر جاہیں نودر بر مرکزی گیٹ دیما دھرنا داتا احتجاج کرنو کے نودر برانی ردا آسر غیر شفاف و واضح نودر بر پر زور فیل کنک گتگان احوال کارانی گلو میڈیا نمائندہانی ادارہ ہوار جوائنٹ ایکشن کمیٹی روتاب و ٹی وی چینلانی سرا سرکاری اشتہارانی بندش اداراتی آزادی سرا عرش و میڈیا کنٹرول کنگے کوشش قرار داتا کوئی ترندی لفظاں ایجتک کمیٹی گشگیر سرکاری اشتہارہ میڈیا سرا دباو ہتھیارے بستارہ کارمرد کن گئے کوئٹہ باز مدت پت کوئٹہ بلدیاتی گچنکاری 28 دسمبر سال 2025 برجم دارک الیکشن کمیشن بلوچستان ردا درست انتظامی تیاری سرجم کنک بیتگا الیکشن کمیشن ردا پولنگ روچہ تیوگی شہرہ 642 پولنگ اسٹیشن و 2113 پولنگ بوتھ چور کنک با پیک سینٹرل روڈ پروش بابت سوشل میڈیا سرا گردش بتگی درست حال بھی بنا ڈپٹی پروجیکٹ ڈائریکٹر چیف منسٹر پیکج کوئٹہ ڈیولپمنٹ عابد محمود ردا منصوبہ سرا مقررہ منصوبہ بندی اتہا کار بڑھ جاہیں